دروت و درہبات منی گولیں بلوچ راج مرچی پتہ ہمیں ادرچا برجہ داریں بزاں ناکو امیتان بیانی برجان زبانی اے بابتا معاش میں حزمتہ ساڑیاں وش وجدل باتیں من ناکو امیتان آگو جست کو کہ شر ناکو امیتان وحدگی زمانہ گا جہان آج تو اتفاقی بھی تک اوپار بھی تک بندداری بھی تک او ماتا تو کمک بھی تک جوانی کار ہرچے کے بیتا ہما کوہنے وحدگی زمانہ گا بیتا گا ہنی ہر جاگہ چمہ شانک دے جنگیں شدتیں فسادیں ناتفاقییں کشت کوشیں بے بندییں کسا کسی پرواہ نہیں کسا کسی حاجت نہیں یہ بابتا ناکو امیتان تو چے گوشے ناکو امیتانا وتی دود پدا روکا روک من نمگا چارت یک سارتی آہی کشتی گوشتی برجان اگر راستی لوٹے بنتداری او حق و انصاف برابری مرچی ہم ہما دابیں کہ وحدگی زمانہ گا بیتا بلے یک دگری و تفاوتی اتکا آوا انی تشہیر بزاں مشہور کنگ حرابی و امراہی گپی برجا داشت تو دیما رواں بھی تو گوشتی آزمان گا ہوں ظلم زورا کی بیتا اگاں مہتر آدم علیہ السلام زمانہ کا بچار آبیلو کابیلا براتا برات کوشت زورا کی بیتا ناصر پدی بیتا یا کہ مہتر عیسپ علیہ السلام وتی براتا چاہتا دور دا زورا کی بیتا میں وتی دورنے رسول مہتر محمد واجہ نماسگ امام حسین مردمہ چے حالت چتو شہید کو ظلم زورا کی بیتا او ہنی ہم ظلم زورا کی ہا آوادی ہم شرنی کار بیتا ہنی ہم شرنی کار رے کنوک ہستا مردم ہستا بلے تفاوت و دگری اتکا یک فرق کی تفاوت و دگری مزنی اتکا ویزا وحد و زمانگا مردمانی شرری جوانی نیکی مردمان دیما آرتگن تو آہا توصیف داتگن تو ستاک ہوتگن تو ہر جگہ ہر دیوانا ہما جوانی نو شرری کارانی حبر ایک تک مرچی ہما حبر پشکپتگن میں حیالہ زمان گا زنا حرابی و ظلم و زورا کی ہیچ نبیتا نہ چو نہیں ظلم و زورا کی سنگ و پارسنگ مرچی بھی ہما کے ساس ہیں آوادی و ہما کے ساسا بیتا بلے آواہد مردمہ یک جوانی بیتا کایا حرابی و نزوری و ناحقی حبر چیز مردمانی چیر داتگن و جوانی و شرری و حق و بندداری و تاوان کشی گپ و حبر گیشتر توصیف داتگن تو دیما آرتگن تو راجن دیما گوشتگن او ناحقین و ناراستین و سلیں گپ و حبر چیر داتگن بلے مروچی چو نہیں مروچی بزاں جنگ و شدت و فساد و ناحقی و ظلم و زورا کیا بزاں ٹیلی ویژن گونے ریڈو گونے روزنامہ گونا اخبار گونے او میڈیا سوشل میڈیا گونے نی تو ہنچو گمان کنے یا مردم ہنچو گمان کنا کہ ہنی ہیت دولیں شرری پس نہ کپتا نیکی و مردم گیری و بندداری پس نہ کپتا نہ چو نہیں مرچی ہم مردم جوانے کار کنند شرنے کار کنند بنداری کنند نگندین تاوان کشند اوپار کنند بلے آہانا کس نامہ نگری آہن نامہ کس نگری حرابی نامہ شدت و فساد و جنگ و اڑو جنجالانی مشکلاتانی گپا ہر کس کا سلی و حرابی گپا ہر کس دیما کاری ہمیں ہاترہ مردم گمان کن کہ ہنی شرری نی کس شرری نہ کن تو درو حرابی ہیں
و آوہدہ درو جوانی بھی تو کسا حرابی نہ کتا نہ چو نہیں آوہدہ ہوں حرابی و جوانی بھی تا مرچی ہوں حرابی و جوانے کار مرچی ہوں بے گیں بلے جوانے کار دیما آرگ نہ بے گایا نی ماں بائدیں جوانے و شرری چیزاں آگا کم منت بلے آہاں دیما بیاریں نو بوشیں کہ نہ بنداری ہا اتفاقی ہا تاوان کشی ہا سہل گرگ ہا پہل کنگ ہا وہ جوانے کار ہنی ہم ہستن اللہ شمارا درستاں وش وجدلو وجنان بکنت ناکو میتان گما ناکو میتان بیانی برجان زبانی برجاہنت او دیما انشاءاللہ شمع دیما واجہ ناکو میتان دیکھے گپو ہم کاریں ہمیں چکا ماسمرا اللہ گنج رحمتانی باؤٹ کنے زندگ بیں گندگ بیں زندگ باتیں گندگ باتیں گو ہمیں گپاں ماسمرا اللہ گنج رحمتانی باؤٹ کنا اللہ مہر